يا علي، يا علي، ايتامك اليوم بالسلام تريدك تقول. يا علي ايتامك اليوم، يا علي ايتامك اليوم، يا علي ايتامك اليوم، يا علي ايتامك اليوم بالسلام تريدك تقوم. يا علي ايتامك اليوم بالسلام تريدك تقوم. يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين. بالسلامة يا علي ايتامك تريد ترجع له بعافية وجرحك يهيد. بالسلامة يا علي ايتامك تريد ترجع لها بعافية وجرحك يهيد. شلون لو باكر يمر على الفطر عيد، يا هو انه يلبس الثوب الجديد. عيد شلون بغيابك لو يسد الأجل بابك، عيد شلون بغيابك لو يسد الأجل بابك. العيد عدنا من تجينا يا ابو الحسنين، يا هو غيرك يرحم قلوب المساكين. العيد عدنا من تجينا يا ابو الحسنين، يا هو غيرك يرحم قلوب المساكين. يا علي ايتامك اليوم بالسلام تريدك تقوم. يا علي ايتامك اليوم بالسلام تريدك تقوم. يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين. قعدوا ببابك ينطرون الخبر، علي يطب ويطلع يصد النظر. قعدوا ببابك ينطرون الخبر، علي يطب ويطلع يصد النظر. على ايتامك خاطر الدنيا انكسر، قبل راسك راس الايتام انطبر. قعدوا ببابك ينوحون، رادوا لراسك يمسحون. قعدوا ببابك ينوحون، رادوا لراسك يمسحون. مثل ما جفك مسح حامتهم سنين، يا هو غيرك يرحم قلوب المساكين. مثل ما جفك مسح حامتهم سنين، يا هو غيرك يرحم قلوب المساكين. يا علي ايتامك. المنتج المنفذ لهذا العمل علي اللامي. يا علي ايتامك اليوم بالسلام تريدك تقوم. يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين. شفنا نظرات الأسى بعين الطبيب، شفنا لا باكر يجي وشمسك تغيب. شفنا نظرة الأسى بعين الطبيب، شفنا لا باكر يجي وشمسك تغيب. نقدر نقدم لك وجرحك يطيب، عدنا بس الدمع والهم والنحيب. هاك خذ دمعة ايتامك فيها ضم الجرح حامك، هاك خذ دمعة ايتامك فيها ضم الجرح حامك. إذا ما فادك دمعهم اشلع العين، يا هو غيرك يرحم قلوب المساكين. إذا ما فادك دمعهم واشلع العين، يا هو غيرك يرحم قلوب المساكين. ايتامك اليوم، بالسلام تريدك تقوم. يا علي ايتامك اليوم، بالسلام تريدك تقوم. يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين، يا هو غيرك يرحم قلوب المساكين. موقف لهم يا علي فطر السماء، من غمر جراحك سطوب السقاء، مو لبن بس إلك جابوا للشفاء، جابوا سنين العمر كلها بإناء. حيدر يقولون ملنا هو بيت لم شملنا، حيدر يقولون ملنا هو بيت لم شملنا، بيت واحد لكن يلم الملايين. يا هو غيرك يرحم قلوب المساكين، بيت واحد لكن يلم الملايين، يا هو غيرك يرحم قلوب المساكين. يا علي ايتامك اليوم، بالسلام تريدك تقوم. يا علي ايتامك اليوم. الإخراج والهندسة الصوتية ميثم الساعدي وحسين الطليباوي. أداء الرادود الحسيني أحمد الساعدي. الكلمات للشاعر الحسيني أسامة الفرطوسي. هذا العمل برعاية الإشراف العقائدي التثقيفي للممهدون النجف الأشرف. المونتاج والتصوير علي هاشم الحميداوي.